Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. O Sarang O Sarang. Sarang, جيڪڏهن چنيسر ڊيم ٺاهڻ نٿو ڏي ۽ اسٽي آرڊر وٺي به ڇڏيو اٿئي ته ڇا ٿي پيو؟ يار سارنگ، ان ۾ نه چنيسرڙي کي تڪليف ڪهڙي آ؟ سمجهه ۾ ڳالهه نٿي اچي هن کي تڪليف ڪهڙي آ؟ جيڪڏهن ٿر جي ماڻهن جو ڀلو ٿو ٿئي ته هن کي تڪليف ٿي ٿئي. پر راڻا خان! يار سارنگ، پاڻ وٽ زمين جام آ. پوء هن چنيسر جي ڪاڻ ڇو ڪڍئون؟ هن پاسي چئو، هن پاسي چئو يا هن پاسي چئو، چئني پاسي زمين پنهنجي آ، جتي تنهنجي دل چاهي اتي ڊيم ٺاهراء. راڻا خان، اها ڳالهه ته تنهنجي صحيح آهي، پر اها زمين سڀن ڳوٺن کي ويجهي آهي، وچ ۾ آهي، جتي مان ڊيم ٺاهرائڻ ٿو چاهيان. سارنگ، هي راڻو خان تنهنجي ڳالهه کي سمجهي ٿو، بلڪل سمجهي ٿو. هاڻي اتي ڊيم نه ٺهندو، تون ڳالهه کي سمجهه. چڱو هاڻي تون ٻه ٽي منٽ هتي ويهه، ڪانڀو وارا به اچڻ وارا آهن. سيٺ، اي سيٺ، اي نڀاڳا، اي اڃا پيو آهين، اي اٿي، اي اٿي، اي اٿي. ماسي! مئا مري نڀاڳا منهنجي ننڊ ڦٽائي ڇڏي اٿئي. بيهه ته توکي ڏسيان ٿي. اي آئون سمجهو ته نڀاڳو سيٺ آهي، تون آهين. ڇورا! توکي چيو ڪيو تون منهنجي سوڙ لا، ها؟ مون کان غلطي ٿي وئي. توکان غلطي ٿي وئي، بيهه ته خبر پوي. اي مون کي مار نه، ماري ڇڏي، اي ڪٽي ڇڏي، اي مون کي ڪٽي ڇڏي، اي وري ٻيو، اي ڇپي ڏسي پيو، اي آئون ڇپي ڏسي پيو، ڇڏائي ڪي نه پيو، اي آئون ته ڀلجي پيس، اي ڀڳو پيو، اي ڀڳو. مون کي ڇڏي. ڀڳو پيو وڃي، ڀڳو پيو وڃي، مون کي ڪيئن پيو ڇڏائي؟ اڙي بيهه، بيهه هتي خبر ٿي وٺان. اڙي هيڏانهن اچو، هيڏانهن اچو سلوڙا. راڻا اسان پنڊ جو گس وٺي پيا وڃون، توکي ڪجهه آهي؟ اڙي بس، هتي بيهه رهو، بڪواس ٿا ڪيو. اسان پنهنجو رستو ٿا وٺي وڃون. بيهه رهو اتي. اسين اوهان جو نالو ڪيئن نه ٿا وٺون راڻا؟ معتبر هليان، ڪنڌار مڙس، دشمنيون ڪرڻ. راڻا، توهان جي اڳرائي اوهان کي ڏکي پوندي. اڙي هاڻي هلو هلو، مهانگي پوندي مون کي. مون کي ڪڏهن به مهانگي ۽ سستيء جو ڪو خوف ڪونهي. اي ربو، هي ڪي معتبرن جا راڻي خان تي حملو ڪندا، وٺن! هل ربو، اڙي مهانگي ڇا تي پوندي ها؟ ڇا تي مهانگي پوندي؟ وٺ وٺ هن کي. هي ڳالهه سمجهه منجهه ڪيم ٿي اچي. پهريان ايرن شرميلا کي گهر مان ڪڍايان يا چنيسر کي زار ڏئي پورو ڪريان. اي جيڪڏهن چنيسر مري پيو ته ايرن شرميلا مک ڪڄاڙو ڪندي. ته پوء اڄ صبح جو ئي چنيسر کي ڪريان ٿي پورو. هونئن به ڊاڪٽرن چيو آ چنيسر کي ته صبح صبح کير پيئندو ڪر ۽ اهو مزيري موهه کير جو هونئن ئي شوقين آهي. اڄ به رن ڪا نه ڪا سٽ سٽي پئي. تڏهن ته سوچن ۾ ٻڏي پئي آهي. تون هت ڪڄاڙو ٿي ڪرين رن؟ ڇو؟ تنهنجي صحت تي ڪهڙو اثر پيو پوي؟ ۽ هاڻي تو جهڙي رنڙي مک ڪڄاڙو ڪندي، پر اونئين ٿي ڳالهه ڪريان. مائي، ڪڏهن مون مان سٺا لفظ به ڪڍندي ڪر. اي رن، منهن ته پنڊ جو ٽڪ منجهه ڏس. اي تو جهڙي ممڙيء جي لاء ويٺي گهوڙن ڀريا الفاظ ڳوليان. اهڙي مک لاچاري ڪيمي ها. تون جهڙيء ڪا چڱائي پڄندي به ڪانه. اي چپ ڪر رن، اي مک تي شبڪ شيکارين ها. هل ڙي هل، مون سان وري ڪنو ٿي ڳالهائين، هان؟ مٿو جهوري رکنديمانء پادرن سان. اي هل ته هل، ٽر ته ٽر، پري پري هل، هل. ڏسين ڇا ٿي، هل. ايشل مري سيٺ ايشل کا گار پوي خدا جو رن پرڻي اي الله ايشل تباهه ڪندي اي آيا پٽائي جوري جڏا اري نڀاڳا مون کي ڪجاڙي لاء ٿو پٽين. اي مري مئا اي آئون ته تو جي ڀولاري تي اي رلي کي کڻي ڇڪني اي آئون کي ڪهڙي خبر ته اي بلا ستي پئي آهي. پر نڀاڳا تون به ڪين ڪر ڪجهه ڌيان ڪر پرائي مائيء سين کس ٿو ڪرين پوء توکي ڪٽيندي نه ٻيو ڇڏي ڏيندي ڪا. اي مئا اي مئا کس ڪين ڪئي اي آئون ته ڀلو هوس مئا. پوء هن منجهه مون ڪهڙو ڏوهه ڪيو جو هت اچي ڪاوڙجي ويهي رهيو آهين؟ اي مئا، اي رن ته مون کي ساهه کڻڻ ئي ڪين پئي ڏئي، اي آئون هاڻي ڪجاڙو ڪريان؟ منهن پنڊ سان پاڻ هيء حاليت آهي. اي منهن سان جيڪا تعدي پئي ٿئي، اها تون ڪونه ٿو ڏسين ڪا؟ اي مئا، اي تو اڄ ته جال آهي، اي تو اسين ته ڀلي اڳ لارا ڪري. هي پر مون ته ڏوهه ڪينهي ڪيو. اڙي نڀاڳا، اهي انگل آرا ائين ڪبا آهن ڪه؟ لٺ هٿ ۾ آهي، روزانو سٽا سٽي لڳي پئي آهي. هي پر مک ڪجاڙي لئي پئي مارجي. اڙي هاڻي ڇڏ ڪاوڙ کي، اي تون ته منهنجو پراڻو يار آهين، تون مون کي ڪيئن ڇڏيندين؟ اٿ ته هلون، شاباس اٿ هلون. هي ڪين هلندو هٽ تي، ڪين هلندو هٽ تي. اي نڀاڳا، اي تو جي اڇي ڏاڙهي ري ٿو ڏسان، اي نه ته اصل به نه هلان. اي هل. چڱو چڱو هل هل. ناراض نه ٿيندو ڪر، اي منهنجي ڪري اي سڀ ڪنهن کي بس ڪري ڇڏيندو ڪر. بس ڪر اي پادر ويهي کاوان تنهنجي ڪري. اڙي ڀلي کاء پادر. ماٽي جڙيا تون منا راند ۾ ڪو ٿو مارين ڪي ٿيو اي تنا. اي ڪاڪا ڳجهارت ۾ نه ڳالهاء، مون سان ڳالهه ڪر چٽي، مون وٽ ايترو وقت ڪونهي جو اهي تنهنجون ڳجهارتون آئون ٻڌان. ماٽي هون تاء جي ويهان ري وات ٿو پڇان. ڪاڪا پٽيل، اهو وري مون وارو ويهان ڦٽائيندين ڇا؟ ماٽي جڙيا هون تاء جو ويهان ڪو ٿو ڦٽائون، منا ڪي جڙسي تاء جي ويهان ڦٽائڻ مان؟ منا سڻائي. نه ڪاڪا پٽيل نه، تو تي ڪهڙو اعتبار؟ ماٽي جڙيا، اي وهم تاء جو اجايو اهي، تنا ڪهڙي خبر، منا سڄي خبر اهي، هوء. ڪاڪا پٽيل، منهنجو وهم اجايو ڪونهي، مون توهان جهڙي پٽيلن کي اصل آزمائي ڏٺو آ. ماٽي جڙيا، تاء جو ويهان جيڪڏهن ڦٽڻو هوسي نه، آڦي پرو ڦٽي جاسي. اي ڪاڪا پٽيل، ايئن منهنجو ويهان الائي ڪيئن ڦٽندو؟ اي وات مان وائي ته ڪا سٺي ڪڍ. ماٽي، هون ڪو درويش ڪو آن، جيڪو ڪئي سو ٿئي جاسي. هون هونئي وات ٿو ڪران بيجو. اي ڪاڪا پٽيل، تو واري درويشي مون ڏٺي. مون کي ڇڏ، مون کي معاف ڪر. ڀلي منهنجي جان ڇڏ ڪاڪا پٽيل. اي هٿ ٿو ٻڌائين. ماٽي، مين ڪو تنا ٻڌو ڪو هي. هين جا پرو جا. جا، هوء، تنا ڪهڙي خبر، منا سڄي خبر اهي. ها ڪاڪا هلان ٿو. جا، جا. چنيسر، ڏس، ڏس پنهنجي مومل جا ڪم، مون کي هتان ڪيئن ٿي ڪڍي. چڱو، چڱو، تون هل، مون جي سر تي ڪلل نه ڪيو. ٺيڪ آ، ٺيڪ آ، وڃان ٿي هتان، پرتي ٿي هل. اي مضري، ايرن ڪنيء کي ڏس. ۽ تنهنجو سڄو کير ڪيرائي وئي. او سارنگ او سارنگ او سارنگ او سارنگ. چنيسر، تو به ماڻهن کي گهڻا ڏينهن سور ڏنا آهي، ها؟ اي اڄ ٿي پئي تو جي خبر. هي هڪ گلاس کير جو سڄي ڄمار جي ننڊ. اي مومل، او مومل کير کڻي اچ ته پي وڃان. هائو هائو اچان پئي اچان پئي. اي دانهن نه اچان پئي. کير کڻي اچڻ ۾ ايڏي دير. اي کير کي ڪاڙهيو پيو نه ۽ وري ٿڌو ڪيو تڏهن دير ٿي وئي. تون ڪڄاڻي لاء آئي آهين شرميلي؟ مان توکي ته سڏ ڪيم ڪيو. آئون هتي آيس ته ڇا ٿي پيو؟ ير نه هتي ڪڄاڻي لاء آئي آ چنيسر ها؟ اي هل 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 هتان. چنيسر، ڏس، ڏس پنهنجي مومل جا ڪم، مون کي هتان ڪيئن ٿي ڪڍي. چڱو، چڱو تون هل، مون جي سر تي ڪلر نه ڪيو. ٺيڪ آ، ٺيڪ آ، وڃان ٿي هتان، پرتي ٿي هل. اي مزري، ايرن ڪنيء کي ڏس، ۽ تنهنجو سڄو کير ڪيرائي وئي. گوريو گوريو وڃ وڃي ٻيو کير کڻي اچ. او نه ججهو کير پيو آهي کير لاء به مون ٿو بڇڙو ڪرين هل وڃ کڻي آ. هائو کنيو ٿي اچانء. جلدي کڻي اچ ماڻهو منهنجو انتظار پيا ڪن مون کي ٻني تي به وڃڻو آهي. اي ابا جوڙيا، اي ابا هت ابيج تي ابيج ايڏا ايڏا. اي پٽ، اي منهنجي هڪ صلاح آهي، اي تون هن ته سوچ ته ڪر. ماسي، تنهنجي هر صلاح مون کي اکين تي، تون رڳو ڳالهه ڪر. اي پٽ، اي آئون ته چوان ٿي، اي تون ۽ مشرين، اي پنڊ منجهه اي پنهنجو جيڪو آهي سو سرچاء ڪري ڇڏيو. ماسي، آئون ته پرچڻ لاء تيار آهيان، پر اهو مصري الائي پرچاء ڪندو يا نه؟ اي ابا، هو موت پوتاڙي لاء، اي جيڪڏهن تون هن کي منت ميڙ ڪندين، اي لهي ڪي نه پوندين. ماسي، آئون ته منت ڪرڻ لاء تيار آهيان، پر اهو ڪاڪو مصري منهنجي منت ڪونه مڃيندو. اي ابا، مون کي ايلائون ٻيلائون ڪر، اي پوء به تون ڏس هن کان ننڍو آهين، هو وڏو آهي، اي لهي ڪي نه ويندين. هائو ماسي، ڪاڪو مصري آهي ضديلو، جي اهو ضد تي چڙهيو نه ته نڪي مڃي. اي ابا، هريان ڀريان ائين به ڪينهي، اي تون نمي پوندين ته هو به جهڪي پوندو. ٺيڪ آ ماسي، جي تون چوين ٿي، مان شام جو ايندس ڪاڪي مصري کي منت ڪندس. اي هائو ابا هائو، اي ائين ڪندين نه ته پنهنجو ڪم ڪي نه ڪي ڪجهه سهنجو ٿي ويندو. هائو ماسي هائو، آئون هاڻي هلان ٿو، شام جو ايندس. اي ها ابا وڃ پر اچجانء ضرور. هائو ماسي هائو. ها. لٺ سائين ساهه ڪڍي ڇڏيندو سائين. اي مون کي هٿ ته لائي ڏس ته توکي ڏسان. نه ته تون پڄاڻو ڪندينء. لٺ سائين جهوري وجهندو سائين. اي ڪلهه مون کي لٺ هڻندين. هيرن ماٺ نٿي ڪرين. اي آئون چوين ٿي مون کي مار نه. باهه لڳي ته خدا پڄائي تو مار پوي. او سارنگ او سارنگ او سارنگ او سارنگ. سلام سائڻ. ادا رمو. ڪڄاڙو سائڻ. ڪلھ مون چنيسر کي وڏي ڪوشش کان پوء بچايو آهي. ادي سائڻ سچين؟ ها ادا رمون، مان سچ ٿي چوان. اهو ڪيئن ادي؟ نڀاڳي مومل، چنيسر کي زهر پئي پياريو. وڃ، پوء ادي؟ پوء ته مون اٽڪل ڪري مومل کي اهو کير ئي هارائي ڏنو. ادي سائڻ، ئي ته چڱو ڪئي. پر ادا رمون، چنيسر جي لاء خطرو وڌندو پيو وڃي. ادي سائڻ، هي ڳالهه ته پڌري پٽ پئي آهي. هاڻي ڇا ڪرڻ گهرجي؟ چنيسر ته منهنجي هڪ به نٿو ٻڌي. هيار ته بچائيس نه، سو به خاصو ڪئي ادي. پر جنهن جا هٿ سڄو ڏينهن رانگن جي ورن ۾ هجن، هن جو نالو جيئو رکي ڪري ڇا ڪنداسين؟ هائو ادي، هو ته جهڙوڪر جيئي نه جيئي. تڏهن ته چوان ٿي ادا ته تون به ٿورو گهڻو خيال رکجانء. ادي سائڻ، تنهن ڳالهه جو تون فڪر مه ڪر. ۽ ها ادا، پاڻ ڪوشش ته پوري ڪنداسين. وڌيڪ چنيسر جا ڀاڳ. هائو ادي سائڻ بروبر، تون سچي. چڱو ادي، هاڻي آئون وڃان پيو کير کڻڻ. ٺيڪ آهي ادا رمون، تون ڀلي وڃ. او سرهي، اي مون کي ڏاڍو ڏک آهي، اي منهنجي هڪڙي ڳالهه به تون مڃين ئي نٿي. ماسي، تون مون کي زهر جو ڍڪ ٿي ڀرائين ۽ ڏسي واسي آئون زهر ڪيئن پيئنديس؟ اي منهنجي مٺڙي سرهي ڌيء، اي جنهن کي تون زاهر ٿي سمجهين نه، اي اهو تو لاء اڪسير آ، اڪسير. پر ماسي توسان مسئلو ڪهڙو آهي؟ منهنجي مرڻ ۾ تون خوش ڇو آهين؟ اي منهنجي ڌيء، اي توکي ڪير ٿو چئي ته آئون تنهنجي مرڻ ۾ خوش آهيان؟ اي آئون ته تنهنجي زندگي ٿي چاهيان. ماسي، تون منهنجي خوشي نه پر منهنجو موت ڳولي رهي آهين. اي نه مان نه ائين ڪينهي. ماسي، خدا جي واسطي مون کي معاف ڪر، هي مان توکي هٿ ٿي ٻڌائين. نه رو منهنجي امان نه رو، آئون هن رن کي چڱي طرح سڃاڻان ٿو. اي مصري، اي سوري جو بدلو ڪري ان جو مٿو نه وڍيس، تون چپ ڪر. رن تون نيگريء کي سک سين رهڻ ڏيندينء ڪه نه؟ اي توهه جو ڪڄاڙو ٿو وڃي، منهنجي مرضي آهي، جيئن وڻي تيئن ڪيان. آئون هت توهه کي پنڊ جي مرضي تي ڪونه ڇڏيندس. اي تون منهنجي وچ ۾ نه اچج نه ته. نه ته تون مون کي ڪڄاڙو ڪندينء، هان؟ سڻاء نه، لٺ سين ساهه ڪڍي ڇڏيندوسين. اي مون کي هٿ ته لائي ڏس ته توکي ڏسان. نه ته تون ڪڄاڙو ڪندينء، لٺ سين جهوري وجهندوسين. اي ڪلهه مون کي لٺ هڻندين؟ هي رن ماٺ نٿي ڪرين. اي آء چوي ٿي مون کي مار باهه لڳي ته خدا پڄائي تو مار پوي. او سوري سوري هن موئي کي جهلي اي ماري ڇڏي ٿو باهه لڳيس موئي کي. بيهه ته. ڪونج، ڪونج مان توسان آهيان. اداسيء جا بادل تنهنجي چهري تي نظر ٿا اچن. ڇو؟ اڄ وري پيء ماء ياد آيا اٿئي ڇا؟ ابوزاد ڪڄڙ لاء ڪيئن نه ايندو؟ ڪونج ڏس، ٻه مهينا پورا، پورا ٻه مهينا پنهنجي پيء ماء وٽ رهي آئي آهين. وري توکي پنهنجا مائٽ ياد ٿا اچن. انهيء ڪري ته توکي ڪونه ڇڏيندو هوس. ٻه مهينا رهينء، وري موٽي آئينء، وري ٿي وڃڻ چاهين؟ راڻا، اي مائٽ به ڪي وسارڻ جي شيء آهي ڪا؟ ڪجهه ڏس، جڏهن ماڻهو پنهنجو ديس ڇڏي پرديس وسائيندو آهي. جڏهن هو پرديس وسائيندو آهي ته اتان جي ماحول ۾ ضم ٿي ويندو آهي ۽ اتي ئي پنهنجي دل لڳائيندو آهي. اي دل ته منهنجي توسين لڳي آهي. اي پر تون به گهر منجهه هجين ته آئون پنهنجي دل وندرايان نه. اي تون سدائين ٻاهر. آئون پوء مائٽن کي به نساريان ڪه. او منهنجي مٺڙي ڪونج، منهنجي سهڻي ڪونج، جهڙو نالو اٿئي اوڙي ڪونج اهين. توکي ڪير ٿو روڪي؟ ڪير ٿو روڪي توکي؟ آئون؟ ڦڪي ويٺي هوندي هئين. ڪڏهن اکين ۾ ڳوڙها، ڪڏهن چهري تي اداسي جا بادل. اهو مون کان برداشت ڪونه ٿيندو ته تون اداس هجين. هم، ته هاڻي ماء جو منهن به توکي ڪي نه ٿو وڻي. او چري، او چري، او چري ڪونج، منهنجي چوڻ جو مقصد اهو هرگز ناهي ته تنهنجو چهرو مون کي ڪونه ٿو وڻي. اهو مون ڪڏهن چيو ته تنهنجو چهرو مون کي نه ٿو وڻي؟ او منهنجي ڪونج، منهنجي پياري ڪونج، تون ته منهنجي لاء ٽڙيل گلاب جي گل مثل آهين. جيئن گلاب جو گل ٽڙيل هوندو آهي نه، گلابي، تون ان مثل آهين. اي هيار جو چئي. اڙي او چري، مون جڏهن تنهنجي چهري کي ڏٺو نه، اها ڪيفيت بيان ڪيم، تنهنجي خوبصورتي، ان سان جيڪڏهن مان هٿ چراند ڪيان، اها منهنجي وس جي ڳالهه ناهي. جهڙو نالو ڪونج اٿئي، تهڙي خوبصورت ۽ تيڏي من موهندڙ ۽ تيڏي پيار ڪرڻ واري آهين. سي وري ڪيئن راڻا؟ مون تنهنجي ڳالهه جو مقصد ڪي نه سمجهيو. هن راڻي خان ۾ ايتري جرئت نه ئي ايتري آئون حيثيت رکان ٿو جو پنهنجي رب جي تخليق کي ان ۾ ڪا مداخلت ڪيان يا ان تي ڪا ٽوڪ ڪيان. تنهنجي مرڪ تان هڪ ڀيرو ته ڇا هزار ڀيرا قربان ٿيا، لک ڀيرا قربان ٿيا. اي راڻا، اي هاڻي ته تو مون کي صفا آسمان تي اڏائي ڇڏيو. ڪونج، ڪونج، آسمان ڏانهن اڏارڻ سان چنڊ جو نقصان ٿي پوندو. سي وري ڪيئن راڻا؟ چنڊ ويچارو سوچيندو، هي ٻيو چنڊ مون کان خوبصورت. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.